تکمیل و اکمال پروژه 544 خانه‌ای. این 544 سرپناه شامل 15 قریه میشه، 13 قریه تکمیل شده. پلپوشی و چوبپوشی، دیوارهای داخلی کلان گچ خاک شده. ما بسیار خوشحالیم که توانستیم لبخند به لب‌های مردم بیاریم. درس و اتیا کورونه خلکو ته ورکړل شول او دوی په خپل بودوباش کې شروع کړ. دل به دست آور که حج اکبر است، از هزاران کعبه یک دل بهتر است. هموطنان گرامی و ناظرین سلام، امیدوارم که صحت و سلامت باشین و ایام به کام شما باشه. صادق فروتن هستم، باز هم آمدم به ولسوالی زندجان. البته این دفعه آمدن ما به خاطر یک موضوع دیگه، به خاطر تکمیل و اکمال پروژه 544 خانه‌ای. امروز 544 خانه اینجا در ولسوالی زندجان در قریه های مختلف، تقریبا در 15 قریه تحویل داده میشه برای هموطنان دردمند ما که اینجا شب و روزهای بسیار سخت را سپری کردند. با ما همراه باشین، با هموطنان خود که در اینجا هستن صحبت میکنیم، با مسئولین اگر امکان داشت صحبت میکنیم. مقامات زیادی آمدن و همچنان خانه ها را از نزدیک میبینیم که این 544 خانه باز چگونه ساخته شده و با چه کیفیتی ساخته شده. ما رو دنبال کنین دوستان. دوستای عزیز، خیلی سپاسگزارم که همچنان بیننده گزارش شما هستیم. در کنار یکی از بزرگوارا هستیم، البته دو تا از بزرگوارایی که در ساخت این خانه ها اینها مسئولیت داشتن. اینجا صحبت میکنیم، آشنا میشیم تا بخیر صحبت های از اینا رو بشنویم که این خانه ها با چه کیفیتی ساخته شده و چه تعداد خانه است. ان شاء الله تا پایان ما رو دنبال کنین. سلام علیکم. سلام علیکم. خوبین صاحب؟ سلامت. زنده باد بر شما. سلامت باشین، سالم باشین، زنده باشین، بخیر باشین، سلامت باشین. میزنیم به یک موفقیت البته رسیدیم بخیر. والله جای بسیار خوشحالیه که بعد از مدت کار شبانه روزی تونستیم به مو تارگت و هدفی که از طرف شورای بزرگ علما برای ما تعیین شده بود به وضوح هدف برسیم و جای بسیار خوشحالیه که از امروز به بعد مردم ما در 15 قریه صاحب سرپناه میشن، به خانه های خود میرن و این بسیار تمام مردم را خوشحال باید بسازه دیگه. کارکردای شبانه روزی انجینرهای ما، استاف ما و همچنان همکاری خود شورای بزرگ علما، شورای کمیسیون زلزله زده ها که شبانه روز به کنار ما ایستاد بودن، بسیار زحمت کشیدن بزرگا. اگر مشکلی بود، اگر گپی بود، اگر هر کدام ذره اگر پرابلمی در کار می بود، می آمدن مشکل را حل میکردن و همچنان تشکری خاصی که ما داریم و از مردم محترم نمی 15 قریه که در کنار ما ایستاد شدن، کار کردن، در کنار ما شبانه روزی ایستاد بودن. بسیار خوب. کوتاه اگر برای ما بگین که چه تعداد خانه اینجی و در کل پروژه چند خانه‌ای بوده و چه مدت تکمیل شد، این صحبت ها رو شما ان شاء الله داشته باشیم. باز کیفیت میشه که باز با اینها صحبت. بسیار عالی. فعلا دمی قریه که ما شما حضور داریم قریه چازدی بهادرزایی. در این قریه 97 سرپناه ساخته شده و مجموعاً 544 سرپناه که از این 544 سرپناه که شامل 15 قریه میشه، 13 قریه تکمیل شده و به خاطر انمی هفته سردی که ما و شما سپری کردیم و خصوصا در اینجا آب و هوا تا به شهر ما و شما بسیار تفاوت داره، خود شما حضور دارین درک کرده باشین این موضوع دیگه. ما دو قریه دیگه ان شاء الله تا چند روز آینده اونا هم گچ و خاک تکمیل میشه، تمام کارهای تکمیل شده و اونا را ما تحویل میدیم ان شاء الله تا بتونن هموطنان ما داخل خانه های خود برن در دو قریه ان شاء الله. 544 خانه یعنی بزرگترین پروژه امداد رسانی و بالاخره ساخت خانه ها برای زلزله زده های ولسوالی زندجان. بله واقعا تکمیل شده. ما همزمان 800 نفر داشتیم،
800 نفر که در همین 15 قریه شبانه روزی کار میکردن. راه بسیار دور بود، انتقالات بسیار مشکل بود. حدود 12 میلیون دانه خشت آماده به ساحه و انتقال اینقدر خشت به ساحه یک کار در اول یک کار نشدنی پنداشته میشد، اما به لطف الله پاک و مهربان و برای مشوره و راهنمایی های کمیسیون محترم زلزله زدا تونستیم ما که این کار به نحو احسن انشالله پیش ببریم و تا ای که حالا به خدمت شما در اینجا قرار داریم. شما خیلی تشکر. زنده باد بر شما دوست. سلامت باشید. سلامت باشید. دو بزرگوار دیگه هم داریم. سلام علیکم. انجینر خوب بخیر. سلام علیکم و رحمت الله. همیشه که یک معرفی داشته باشیم دوستان. بسم الله الرحمن الرحیم. انجینر محمد عارفی هستم، انجینر ارشد شرکت هرات صخره. بسیار خوب. در مورد این پروژه دوست دارم که تمام جزئیات اونایی که لازمه که مردم بدانن در مورد از صحبت کنیم. کیفیت کار چگونه بود؟ بله. این پروژه شلتر یا سرپناه شامل 2 خانه، یعنی هر اتاق 3x4 و دهلیز 2x3 و قد خانه هم به ارتفاع 2.5 متر از دیوار آجری ساخته شده با ملات سیمان با کیفیت نرم و استانداردی که انجینرها ما تدوین دیدیم بزو. و این دیوار 30 سانت عرض داره، یعنی به عرض 30 سانت دیوار و ارتفاع 2.5 متر و بام خانه از که صحبت میکنیم خیلی ببخشید که قطع میکنم. دوست دارم که به یک از این خانه با شما نزدیک شیم تا اختلاط هم بکنیم. خانه را اگه ببینم باشه صحبت کنین، همین جزئیات میشه بدین. درسته. این خانه هر اتاق 3x4 شامل یک پنجره داره، پنجره شیشه‌های گلدار به خاطر حفظ حجاب به این منطقه که نیاز همین منطقه همین شکل بوده و دروازه ها هم دروازه های آهنی رنگ شده، ضد زنگ شده و رنگ سفید و به هر اتاق یک دروازه 1x2 در نظر گرفتیم و دهلیز هم 2 اتاق دروازه 1x2 در نظر گرفتیم و به ختم کار به بام ما پل پوشی در نظر گرفتیم به خاطر از اینکه این منطقه زلزله خیز هست و پل چوبی و تخته کوبی یک از بسیار یک نرم برابر به خاطر جلوگیری از خطراتی که در زمان زلزله ممکن اتفاق بیفته و فرو ریختن سقف بالای ساکنین خانواده این میتونه که این امر جلوگیری بکنه، چون سقف سبک است و خطرات جانی را به حد اقل میرسانه. ما این تلاش کردیم که همین شکل اتفاق بیفته و میتونیم که خودش ما داخل خانه بریم همین موضوع را از نزدیک ببینیم. بسیار خوب. دوستای عزیز در این قریه چند به همین قریه چازاده بادرزی 97 خانه 97 خانه مجموعاً در 15 قریه این پروژه که بوده 544 خانه بوده که فقط چند خانه دیگر مانده تا همه تکمیل بشه و تقریبا تکمیل و تمام است دیگه، چون زمستان هم هست بخیر برای هموطنای ما تسلیم میشه. دوستا بیایم که خانه هایی که در اینجا ساخته شده، البته در خریجات همه خانه ها گلیه، نمی خانه ها با این کیفیت که ساخته شده انشالله که برای اینا همه چیز هست و کمک هایی که هموطنای ما فرستادن و کمک هایی که از امارت اسلامی بوده، از تجار و خیرین بوده، انشالله که اونا ضایع نشده. بله شما کامرامین اگر لطف کنن سقف هم بگیرن، سقف پل پوشی و چوب پوشی، دیوارهای داخلی کلان گچ خاک شده و بفرمایید شما. بله. و ما یک نکته هم که به قسمت در نظر گرفتیم، سقف خانه ها کلا روغن کاری شده به خاطر جلوگیری از موریانه خوری یا خوره خوری که این احتمال داره که در همین منطقه خوره داشته باشه. ما به خاطر جلوگیری از این کار سقف کلا روغن پوشی کردیم و به خاطر جلوگیری از نفوذ آب به داخل خانه ما پلاستیک هم پشت بام در نظر گرفتیم به همراه گل و قره گل و کاگل که هموطنان ما در زمستان حداقل راحت باشن برای جلوگیری از نفوذ آب به داخل خانه. و گرمای از این خانه هم میتونم بگم که از لحاظ نرم انجینری میتونه 50% کاهش حرارتی از داخل اینا جلوگیری بکنن به خاطر که دیوار ضخامت بیشتر داره. از لحاظ انجینری هر چی که ضخامت دیوار بیشتر باشه این زمان بیشتری در بر میگیره تا حرارت از داخل خانه به بیرون انتقال پیدا کنه و یا بالعکس. میگم همین خانه قدیم چرا گرمه مثلا به زمستان نه خیلی دیوارا لوکی دیشه. هر چی دیوار ضخیم تر باشه دمای هوا مجال بیشتری داره تا خارج شه و به خاطر همین دیوار ما 300 در نظر. بسیار خوب. یک چیز دیگه که متوجه شدم شما هم صحبت کردین، خانه‌ای که در دیگه جا دیدیم رخت بود. بله. اینجا یک کار متفاوت تر شده که اگر احیانا خدای نخواسته یک وقت زلزله دیگه میآید، اگر خدای نخواسته سقف فرو میریزه، این چوب خیلی آسیب نزنه. خطرات احتمالی یکی از استحکام خورم داره. یک نکته خیلی مهم در مبحث انجینری شامل است که انجینر کسی است که با حداقل هزینه نتیجه مطلوب ارائه کنه. ما تلاش کردیم با هزینه‌ای که داشتیم و این نتیجه را مطلوب داشته باشیم. ما مثلا اگر می‌خواستیم که یک ساختمان یا سازه فولادی و یا کانکریتی اگر جور بکنیم، خب این برای ما سخت بود
که ما تقریبا 543 هموطن ما به اینجا بی خانمان شده بودن، بی خانه شده بودن. خب اگر ما او کار میکردیم شاید ممکن بود برای 100 نفر خانه و سرپناه درست شود، ولی با این برنامه، با این سبک، با این دیزاین 544 هموطن ما صاحب خانه شدن. و یک مسئله 544 فامیل. بله 544 فامیل خیر ببینین شامل صاحب خانه شدن و این به نظر من نتیجه مطلوب برای ما همینه که توانستم در قدم اول این بزرگوارا را از سرمای زمستان و طوفان و متواقع خطرات طبیعی اینا را در امان اول به خدا و دوم توسط از خانه ها در امان باشیم. خیلی تشکر از شما. صحبت کوتاهی ان شاء الله با انجینر صاحب دیگه داریم. سلام علیکم. تشکر از شما. خیر باشید. سلامت باشید. میشه معرفی کوتاه شما داشته باشین؟ به نام خدا، احمد نجی مسعودی هستم، یکی از مؤسسین گروپ کمپینی‌های هرات صخره. بسیار. در ابتدا پرسان میکنم بودجه این پروژه از کجا اکمال شد؟ بودجه پروژه از طرف کمیسیون کمک به زلزله زدگان، کمک‌هایی که اینا جمع‌آوری شد در مجموع اینا یک جا کردن و پروژه‌های ساختن به اندازه 4000 شلتر در سطح ولسوالی زندجان که یکی از شرکت‌های بزرگی که توانست بیشترین مقدار از این پروژه‌ها را تکمیل کنه و در موارد فرصت شرکت ساختمانی و سرک‌سازی هرات صخره میباشه. بسیار خوب. دوست دارم یک سوال دیگری داشته باشم متفاوت‌تر. چقدر وقتی که زلزله شد شما ناراحت شدین و امروز که شما بالاخره یک گوشه از فعالیت ها را بالاخره شما انجام دادین و توانستین برای خیلی از هموطنان ما توسط این شرکتی که شما کار میکنین بالاخره یا مؤسس شرکت هستین توانستین خانه های بسازین، خدمتی انجام بدین، حالا هر گونه که بوده. امروز این وطندارای ما را که دیدین که لبخند میزدن و خوشحال بودن، شما قلباً به عنوان یک افغان که توانستین خدمت بکنین در همون کار خود و انشالله که درست کار کردین، چقدر خود شما افتخار بود؟ بسیار احساس خرسندی داریم. پیامبر بزرگ اکرم صلی الله علیه و سلم میفرمایند یکی از نعمت‌های دنیوی خانه. ما همه ملت افغانستان و هرات به خصوص هرات زمان قدر خانه‌های خود و قدر نعمت خود را فهمیدیم که به بیرون از بودیم، حتی این مردم بیرون بودن و ما بیرون بودیم. ما بسیار خوشحالیم که توانستیم لبخند به لب‌های این مردم بیاریم. این مردم شهید دادن، این مردم زخمی دادن، این مردم دل‌های اینا کفیده. ما با این خانه‌ها نمیتونیم درد دل از این مردم درک کنیم، ولی باز هم توانستیم گوشه از درد دل مردم مداوا کنیم. تشکر. خداوند به شما توفیق خدمت بیشتر بده. تشکر. زنده باشین، سلامت باشین. هموطنان گرامی، خیلی سپاسگزارم که همچنان بیننده گزارش ما هستین. ان شاء الله بخشای دیگه هم در این گزارش هست که بسیار مهمه. صحبت با مقامات هم ان شاء الله داریم و تصاویر هم بیننده هستیم، با مردم هم صحبت میکنیم. ان شاء الله ما رو تا پایان دنبال کنیم. قدرمن دوستانو، ډیره مننه کوم چې زموږ سره مل یاست. دا اوس د محترم احمد الله متقی د هرات ولایت د اطلاعات او کلتور ریاست مشر او همچنان د هرات زلزله ځپلو ته د رسیدګۍ کمیسیون ویان څنګه یو ان شاء الله د خبري ورسره کو چې دا څنګه پروژه و او څومره وخت پر تیر سوی کوم خدمات د خلکو ته سوي دي. السلام علیکم. وعلیکم السلام. تاسو اوریدونکو ته ټول سلامونه او نیکی هیلې. باید وایم لکه نسی زلزلې لپاره کورونه جوړول شروع شول، نو دغه کورونه هم اسلامي امارت د زلزله ځپلو کمیسیون په قرارداد ورکړل د شرکت ته، او که څه هم لږ وخت زیات ونیو، تر یو نیم میاشتې زیات وخت وسو، خو دا کورونه اوس جوړ شول او دا ټول 15 کلي دي او 1540 کوره دي چې اوس الحمدلله نن ورځ 14 کلي تکمیل شول او د خلکو تحویل شول چې په دې کې تقریبا 380 کورونه خلکو ته ورکړل شول او دوی به خپل بودوباش کې شروع کړي. نو نن سبا به د خیر خلک دا کورو ته راځي او د لې بکشنې د ژوند به کوي. بلې و انشاءالله نور دا کورونه مکمل دي، سره تجهیزات او صرف دې ته انتظار دي چې د اسلامي امارت د زلزله ځپلو کمیسیون د
صحاوي مشرانو له طرفه دا کورونه دوی ته تسلیم سي چې هغه مخکې لیکل شوي دي د احصایې له مخې مکمل قلم بسته دي هغه خلک چې په زلزله کې ځورېدل دي او کورونه وران شوي دي او ضرورتمند و هغوی ته به تسلیمیږي. لنډ پوښتنه کوم اسلامي امارت څومره د خپل د ملت په فکر کې دی چې هغه هوساینې ته ورسیږي ترقۍ ته ورسیږي او یوازې پاتې نه سي؟ نو له همدې زلزلې نه اندازه لګولی شو له کومې ورځې نه چې زلزله شوې ده اسلامي امارت هوایي ځواکونه زمیني ځواکونه ټول دوی ته په خدمت کې ورکړي دي ټولې ادارې هغه که نظامي وي که ملکي وي هغه ټول د دوی په خدمت کې وي او جناب والي صاحب همداراز د علماو شورا رئیس دغه د امارت اکثره مشران که وزیران وو که د ریاست الوزرا معاونین وو همداراز جناب امیر المؤمنین شیخ صاحب د دې په غم باندې درځېدلی وو او له کمیسیون یې تقریبا په ډېر کم وخت کې معلومات غوښتل له ټولو شان ځان خبراوه مطلب همدا دی چې اسلامي امارت د ولس د خدمت لپاره راغلی دی او همدا یې خدمت و د دې چې کوم ضرورتونه وو له اولې ورځې بیا تر دې ننه پورې هغه ټول اسلامي امارت حل کړي دي خیریه نهادونه هم راغلي دي ملل متحد موسسې هم راغلي دي دغه رقم له خارج او داخل نه ډېر خلک راغلي خو اسلامي امارت د ټولو هماهنګي کوله تر څو په کار کې تکرار را نه شي او داسې یو مشکل را نه شي هغه خدای ناخسته نه وي مناسب نو ویلی شو چې اسلامي امارت د نړۍ په سطحه کله داسې هم زه فکر نه کوم چې مثال د څوک پېښ کړي چې داسې حادثه دې شوي او بیا د نظام په دومره تیزي سره او په دومره سرعت سره او په همه جانبه کارونو کې ځان ورته رسولی دا یوازینی مثال اسلامي امارت قایم کړ او د خلکو ته سل په سلو کې خدمات عرضه کړل. ډېره مننه ستاسو څخه کامیابه اوسئ. قدرمنو دوستانو لکه څنګه چې موږ تاسې واورېدله دلته 1540 کورونه دي چې جوړ شوي د خیره نن سبا د خیله خلک راځي او دلته ژوند کوي هغه کسان چې په زلزلې کې ډېر وځپل سوه نن انشاءالله د دوی خندا موږ تاسې وینو او لنډې خبرې به هم دلته د قمندان صاحب سره وکړو که اشتباه ونه کوم د زندهجان ولسوالۍ امنیه قمندان. السلام علیکم. وعلیکم السلام. ښه یاست بخیر یاست؟ الله مو راته وساته. سلامت اوسئ. تاسو خو مو سم معرفي کړاست که خپل نوم هم ووایستئ؟ زه حاجي اختر محمد هلال د زندهجان قمندان امنیه یم. نو الحمدلله کومه ورځ چې زلزله شوې ده بیا تر نن ساعته پورې په امنیتي لحاظ باندې موږ خبر ده چې الحمدلله موږ د ټوله ساحې امنیت نیولی دی او دا کوم زلزلو ته چې کوم خدمات شوي دي هغه د ټوله د امارت مشرانو او ټولو هغه په نظر کې نیول شوي دي نو ته نه موږ هغه د امنیت سلسله چې د هغه الحمدلله زموږ په غاړه وه هغه د قمندانۍ د امنیه د زندهجان د خوا څخه امار شوې ده او نیول شوې ده دلته خارجان راغلي دي او دلته ډېر غټ غټ وزیران راغلي د نورو قشرو په دې ساحو ته ګرځېدلي مؤسسات راغلي خارجان راغلي خو الحمدلله تر ننه پورې مشکل هم نه دی پېښ شوی په امنیتي لحاظ باندې موږ کوشش کړی دی او په همکارۍ د خپل عمراو او د مشرانو د شیخ صاحب والي صاحب او قمندان امنیه او د قلوردو او د استخباراتو د ټولو په دې کې زیار او ایستلی او زحمتونه ایښتلي دي او موږ ته لارښوونه کړې ده ډېره مننه. روزانه موږ ته د امنیت په باب او ډاډ راکړی دی او موږ ته دا ویلي دي چې تاسو به د امنیت چارې ښه مخ ته وړي الحمدلله موږ هم کوشش کړی دی اوس پورې امنیت برقراره دی انشاءالله د آیندې دپاره به هم دا کوشش شي چې امنیت به نیسو انشاءالله او د خلکو ته اطمینان ورکړو چې هر څوک کولی شي دلته راشي د خلکو ته زلزلې دپاره کوم کومکونه چې دي مابعدي هم د خلکو ته دا خدمت وشي. ډېره مننه ستاسو څخه سلامت اوسئ. قدرمن دوستانو ډېره مننه کوم زموږ سره مل اوسئ انشاءالله راپور ادامه لري. دوستای عزیز در کنار یکی از بزرگوارانی هستیم که از همین محل و همین قریه هستند میشه که معرفی کنن و ای که بگن چقدر باز خوشحال هستن که خانه ها تکمیل شده. سلام علیکم ماما جان خوبین بخیر؟ سلام و علیکم سلام. بنده هم برای شما که این منطقه ما با ما صحبت میکنید خیر مقدم میگم و ان شاء الله آرزوی موفقیت برای شما دارم. میشه که یک معرفی داشته باشیم؟ بله بنده مولوی سلطان احمد امام قریه چادری زوریا. بسیار خوب. از این منطقه نین؟
نه از منطقه اورتر از اینا چند با کیلومتر. قریه هم خانه ساخته شده؟ بله به قریه هم تقریبا 75 خانه ساخته شد. چقدر خوشحالین که انشالله خانه ها به شما ساخته شده، انشالله امروز صبح خانه ها رو میرن میشینین و زندگی میکنین بخیر. باید بگیم که زلزله بسیار دردمند سخت بود که انسان خود من هر لحظه که یاد می آید واقعا بدنم لرزه میکنه. زلزله که بسیار شدید بود، شما آوارها و اینا رو همه دیدید و بسیار شدید بودن و مردم بسیار خساره‌مند شدن. اون روز برای ما روز غم انگیزی بود، واقعا غم انگیز بود، ببینید که همه چیز ما دست داده بودیم و هیچ چیز در کنار ما نبود، فقط ماها بودیم و زنها و بچه‌ها، دیگه چیزی نبودن. اما برعکس ما امروز خوشحال ترین روز زندگی ماست که بعد از این که زلزله تمام شد و این بناها ساخته شد، امروز ما خیلی خوشحال هستیم چون همون سرپانه هایی که توسط امارت اسلامی ساخته شده بود امروز به ما تحویل داده شده و امروز خیلی خوشحال هستیم که الحمدلله از این ناحیه دیگر ما ضرر نمیبینیم و ان شاء الله سرپناهی هم داریم. بسیار خیلی تشکرش. هموطنان گرامی بسیار سپاسگزارم که تا لحظات پایانی گزارش با ما همراه بودین. خدایا و نگهدار شما.